سوال یکم، момент انرژی جسم‌های شکلشون گوناگون. مرحمت. اگر جسم در حرکت دورزننده اشتراک کند، هر یک نقطه‌های آن با یگان سرعت حرکت میکند. جسمی سخت باشد اگر مسافه از همون مرکز دورزنی تا همون نقطه که دور میزند راکت اشاره کنیم. اگر ما خوب سرعت کنجش برابر میشد فی تقسیم ت و جسم اگر سخت باشد مسافه بین دو نقطه‌اش تغییر نیابند، همین سرعت کنجش دائمی میماند. و برای انرژی کینتیکی یافتن ما از فرمول در اینجا ای مومنت اینرسی جسم ها، یعنی وابسته از کدام شکل جسم بودنش مومنت اینرسیش میفهماند. مومنت اینرسیا همین ifade رو حاصل کرده میتونید؟ نه حاصل کنم. خب ما هر یک همین با مسه های خورد تقسیم میکنیم. بگذار هر یک مسهش ای باشد، ایندکسش سرعتش و باشد، تقسیم دو. سومی همین های گیریم، انرژی کینتیکیش میبرد و از دیگر طرف وابستگی بین بزرگی کنجی و خطی یابیم. و برابر اومگا ار میشد، جاش میمونیم کوادرات ار ای کوادرات تقسیم دو. این همه سومه میگیریم. حسب به که ما گفتیم اومگا دویمی هست، برای همین نقطه اخیره ما اومگا اقفس بروریم. اگر خوب من سومی ام ای ار ای کوادرات ما به مومنت اینرسی میتیا و فرمولا حاصل میشد ای برابر ای اومگا کوادرات تقسیم دو. خوب مومنت اینرسی جسم های شکلشان گوناگون از روی فرمولی د ام ار کوادرات حساب کرده میشود. همین ما میتونیم برای جسم های گوناگون حاصل کنیم. مثلا برای نقطه متریالی این یک جسمی که ما اندازش به نوبت نمیگیریم، در یکان مسافه از روی یکان رادیوس حرکت میکند. برای مومنت اینرسیش یافتن د ام ار کوادرات از اینجا ار دویمی کاس بروریم انتگرال میگیریم از د ام. خب این حاصل میشد ام ار کوادرات، یعنی مومنت اینرسی نقطه متریالی ام ار کوادرات به برابر. برای میله‌ای که تیر چرخزنی از مرکز اون گذشته است. این درازش مرکز چرخزنی از تیر چرخزنی از مرکزش میگذرد، از مرکزی میره. خب میخوام حساب کنم از روی تئورم اینشتین دعوی میابم. خیلی معنیش. خب اینم از روی فرمولی ای برابر انتگرال د ام ار کوادرات حساب کرده میشود. که اینجا د ام نسبت دارد به ام همچون د ایکس گرم، این تیر ایکس گرم تقسیم ال. اینجا د ام یابیم اگر ام د ایکس تقسیم ال د ام. خوب میمونیم جوش کنم. خوب مینم د ایکس کنم ال کوادرات بیم دروازی به جای د ام با برابر یک تا الش سور میشم. سوال دوم، قانون بیوساور لاپلاس. قانون بیوساور لاپلاس برای معین نمودن این
индуксии майдон магнитӣ ҷараёнҳо ҳисоб карда мешавад, ноқилҳо вобаста ба шаклашон. қонун био савал лаплас намуд зерин дорад. bb баробар μ0 тақсими 4p e dl зарби r зарби вектори тақсими r куб. агар мо инро кушоем мешавад db баробар μ0 тақсими 4p dl зарби r این ضربی وکتوری میشه dl ضربی r ضربی سینوسی کنج بینی همون وکتورهای dl و r. این dl سینوسی آلفا اینجا r میشه r کوب که اختصار شده r کوادرات میمونه. این قانون دیوساور لاپلاس برای معین نمودن ایندوکسی ناقل ها وابسته ناقل های جریاندار وابسته به شکلشان حساب کرده میشود. خب کیفایا برای ناقل سوال سیوم دیسپرسیای روشنایی، دیسپرسیای نرمالی و آنومالی. دیسپرسیای این وابستگی نشان دهنده شکست محیط از درازی موج. در این بار اول نیوتن مشاهده کرده بود هنگامی در خانه تاریک یک سوراخ میماند و دستی روشنایی هنگامی به پریزم افتیدن به 7 رنگ جدا میشد و این رنگ ها مثلا با ترتیب جایگیر و همه رنگ ها در یک جایگیر روشنایی سفید میتید. یعنی یک بار با دیسپرسیای نرمالی و آنومالی گذاریم. خوب حاضر همین فهمونم. این معنی آن را دارد که مثلا از همه کلانش سرخ باشد، از همه مثال پایینش بنفش باشد، نشان دهنده شکست برای نوری سرخ دیگر خیل، برای نوری کبود دیگر خیل. یعنی وابستگی نشان دهنده شکست محیط از درازی موجی روشنایی میفهماند. این از لیامدا یا که این از نیو. خوب دیسپرسی حرفی دقیقی اشاره میکنم. دیسپرسی نرمالی چخیلی که ما از اینجا میبینیم روشنایی سرخ همه درازی موجی کلان بس آمدی خورد دارد و بنفش باشد بس آمدی سرخ درازی موجش کلان بس آمدش خورد، بنفش درازی موجش خورد بس آمدش زیاد. یعنی چقدر که درازی موج خورد شود دیسپرسیا زیاد شده ایستاده است. به این تقسیم دلی هم میفهموند دیسپرسیا. هنگام همین دیسپرسیا دلی هم تقسیم هنگام دیسپرسیا کلان از نول شدن، این دیسپرسی نرمالی هنگام خورد از نول شدن دیسپرسی انومالی. گرافیکش چکل میشد. دیسپرسی اگر ما وابستگیش از درازی موج تصویر کنیم، خب شکلش به این گونه میاد. شلک در این قسمت ما میبینیم با زیاد شدن درازی موج دیسپرسی کم شده ایستاده است که این دیسپرسی انومالی و هنگامی با زیاد شدن درازی موج زیاد شدن نشان دهنده شکست یا دیسپرسی، این دیسپرسی نرمالی مینامند. دیسپرسی انومالی اساساً در همون اسپکترهای ما انالیز کنیم در جاهایی که روشنایی فرو برده شده است در همون جا معین کرده میشه، در همون جا ظاهر میشه دیسپرسی انومالی. سوال چهارم، خاصیت دوالیسم موجی و زرگی ماده ها موجهای دبرویل. اساسا همین بحثی مثال زرگی روشنایی از خاصیتی زرگی و موجی از همین روشنایی سر شدگی است. بعضی عالمان مثلا نیوتن میگفت این روشنایی همچون ذره، گیوگنس میگفت روشنایی همچون موج. یعنی همین صاحب کار کرد برآمده عالمان
дар охир ба хулоса меоянд ки рӯшноӣ ҳам хосияти мавҷӣ ҳам заррагӣ дорад. Масалан ҳодисае ки хосияти мавҷӣ доштани рӯшноӣ исбот мекунанд, ин ҳодисаи интерференси дифраксия, ва ҳангоми ҳодисае ки хосияти заррагӣ доштани рӯшноӣ исбот мекунанд, ин ҳодисаҳои масалан эффекти Комптон, ҳодисаи фотоэффект ҳаминҳо мебошанд. ва де Бройл ҳамин хел пешниҳод мекунад ки на танҳо рӯшноӣ, балки дигар зарраҳо низ хосияти дуализмӣ доранд, яъне ҳам хосияти заррагӣ ва ҳам хосияти мавҷӣ доранд. инам ҳодисаҳое дар кор буд ки ҳамин чизро исбот кунад, яъне зарра будани микрозарраҳо ин худаш маълум, барои ҳодисаи хосияти мавҷӣ доштанаш Дэвисон и Джермер ҳамин хел таҷриба мегузаронанд ки барои дифраксия шудан аслан дарозии мавҷ бояд ба аз ҳамон монеа гузаштани рӯшноӣ андозии монеа ба андозии дарозии мавҷ бояд муқоисашаванда бошад, яъне тартиби яхел дошта бошад. барои ҳамин формула пешниҳод мекунад де Бройл 8/p, яъне дилхоҳ микрозарра хосияти дуализмӣ дорад. дар инҷо ҷои импулс ба mv монем, барои дилхоҳ микрозарра ин ҳосил мешавад. барои фотон бошад лямда баробар 8/mc мешавад. ҳамин чиза пешниҳод мекунад. баъд ҳамин чиза исботаш дар таҷрибаи Дэвисон и Джермер, яъне ин дифраксия худаши ҳангоми монеа давр задани гузаштани мавҷҳо. барои ҳамин тартиби яхел доштанаш гуфтем, агар ҷои меин масси суръат ба мо монем, дарозии мавҷ хеле хурд ҳосил мешавад. барои ҳосил кардани ҳамин хел монеа аз панҷараҳои кристаллӣ истифода мебаранд. яъне якта панҷараи кристаллӣ мегиранд, инҷа манбаи электронҳое мемонад ва электронҳо ҳангоми аз ҳамин панҷараи кристаллии монокристалл инъикос шудан дар ҳамон экране ки ҳави ба қайд мегирад, доғҳои ҳалқаҳои равшану торик пайдо мешавад ки ин исбот мекунад ки микрозарраҳо хосияти дуалистӣ доранд. саволи панҷум, метеоритҳо, ташаккули метеоритҳо, силҳо ва тӯдаҳои метеоритӣ. хуб, метеоритҳо ҳам яке аз ҷирмҳои осмонӣ ба ҳисоб мераванд. асосан метеоритҳо аз яхҳо иборат. ях ин дар астрономия яхе ки мисол дар замин мо тасаввур мекунем об не, ҳамин ҷисмҳои моддаҳои тезбухоршаванда, чангу ғуборе ки ҳаст, аз ҳамонҳо иборат ва ҳангоми гарм шудан ва бухор мешавад метеоритҳо. метеорит мегӯем, метеорит ҳангоми метеорит ба сайёраи замин дохил шудан аз ҳамон қабатҳои атмосфера қити соиш хӯрда гарм мешавад ва аз худаш аланга ҳосил мекунад, яъне бо сурати калон ҳаракат кардан. дар ин ҳолат онҳои метеорҳо мегӯн ва ҳангоме ки ягон қисмаш то замин омада мерасад, онҳои метеоритҳо мегӯн дар замин. метеоритҳо хеле барои омӯхтани ҷирмҳои осмонӣ хеле як нодир мебошанд. элементҳои нодире ки дар ҳамон кайҳонҳо ҳаст, ҳамон метеоритҳоя анализ карда ҳисоб кардан мумкин.